قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. الله أكبر. الله جل شانه ربي. الله أكبر. الله جل شانه ربي. الله أكبر. الله جل شانه ربي. الله أكبر. الله جل شانه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن محمدًا رسول الله صلى الله عليه وسلم. أشهد أن محمدًا رسول الله صلى الله عليه وسلم. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل عليه الصلاة والسلام. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي حجة الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. حي على خير العمل. حي على خير العمل. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله
अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद अल्लाहुम्मा अजअल क़ल्बी बारन व अमली सारन व शिकारन और रिश्तेदारों औलाद अबरारों अजलिंदा क़ब्र नबी का मुहम्मदिन मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि मुस्तक़र्रन व क़रारन बिरहमतिका या अरहमर राहिमीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल